عسلامة. عسلامة. وريناكم سابق. وريناكم سابق. شنو قرات كنزة؟ قرأت كنزة. في تيزي يا نور. حمتو. نور. حمتو. استنى هاني باش نوريك، استنى شوية. شنو قريت؟ قرات كنزة في ما دي كنزة دي كانت نية، دي كانت نية عين عينين. نجم انا توا نشوف نقول لكم بعدك. نشوف نحي ورينيكم سابق شنو قرات كنزة في التحضيري. باهي، هذا ال classeur الاولاني. بشوية يا نور، نور نحي يدك، نور عاش بنتي، نحي نحي. قلنا هذايا اللي قراتو كنزة في التحضيري. تعالون. وعملنا فيديوهات، الفيديو الأولانية الجمعة الأسبوع الأول متاع شهر أكتوبر اللي هو عديت وعملناه الكنزة في 2023. باهي، الفيديو الثاني لأن عملنا. الشهر الأسبوع الثاني متاع شهر سبتمبر. شنو بشوية نور. وعملنا فيديو آخر. في باهي. ذيك نقطة تهلك فيها توا. باهي. والفيديو الثالث الفيديو واي، الأسبوع الشهر أكتوبر ونوفمبر وديسمبر. باهي، هذايا هذه نور كاملة نعملو. باهي، هذايا توا ال classeur الثاني. ذاك كملناه ال classeur الأول اللي هو خلطنا وقتها حتىش الجانفي. عينين. وهذايا ال classeur الثاني. باهي، استنى بشوي بشوي، نبداو بشوي. هذايا وقتاش فما ال date نتاعو، فما التاريخ، ما فماش تاريخ. باهي، هنا هذا التحضيري عملوه في شهر جانفي 2023. وراوهم كيفاش يعملوا العا العا العين أول كلمة، وهذه العين في وسط الكلمة كيفاش تجي، وهذه العين في آخر الكلمة كيفاش تجي. معناها الصغير يلزمو يعرف كيفاش يكتب العين. هذايا أنا déjà يلزمني نعلم كنزة كيفاش تكتب العين في أول الكلمة، من بعديك نوريوها كيفاش تكتبها في وسط الكلمة. شفت كيفاش تبع النقاط هكا كيما عملنا البارح. وهذه العين في آخر الكلمة تو نتعلموه. أما دي صح. كيما عين، شفت كيف ع ي ون عين. كنزة. ب. كنزة كنزة يكون عمل كيكة. جينا عملت كيكة. تكلم شوي، تكلم شوي عشان بنتي ما تصيحش على اختك. باهي، نرجعوا لل هذايا شهر تي تفاح تي تفاح. هذايا تو شوف ماما هذايا ياسر. تفاحة. كيف كيف تي في أول الكلمة، تي في وسط الكلمة، تي في آخر الكلمة، حرف التاء. وين هذايا احنا يلزمنا نكتبوها كنز. باهية، تعلم تكتبها باش تبدا فوق السطر، ما تهبطش، تبدا تتبع في بعضها الحروف. واحدة. كنز شنو يلزمنا نتعلمو كنزة؟ اي ماما خلينا كنزة. باهي، juste نحب نعرف انا انت شنو فهمت. لازمنا نتعلمو نكتبوها ولا؟ اي ولا؟ ايه. باهي. شنو نور؟ هذيك قالوا لك هايبة. هذيك قالوا اي لك قالوا لها غلطة. علاش قالوا لها غلطة؟ على خاطر قالك لازم تصور اللي على يمين الطفلة مش اللي على يسارها. باهي، نرجعوا لهنا. هذه التفاحة. باهي، من بعد رسمت، عملت لك سمايل هونيا؟ لا ما عملتلكش سمايل. باهي، هنا حرف العين مرة أخرى. باهي، هذايا رقم، هذايا نكتبو رقم 4 مرتين معاودة، ميسالش. مرتين. ميسالش. تعرف علاش؟ علاش ماما؟ خاطر نور. هذيك علاش كيك. هذيك علاش ما لونتهيش قلت لك. من خاطر فما واحدة حطتها، من خاطر فما واحدة حطتها لي بالسرقة. باهي، ميسالش. هنا باش تعرفوا رقم 4 هكا كتبت لكم 1 2 3 4 هكا تعلمت كيفاش تكتبوا 4. باهي، هنا حرف الحاء، حمامة. كيف كيف شوف كيفاش تعلمك كيفاش تكتب حاء في أول الكلمة. حاء. حسيت كيما اسم. حسين. هنا حاء في وسط الكلمة، هنا حاء في آخر الكلمة، وهنا حاء في الآخر. باهي، هنا رقم 5 كيف كيف تعلمك كيفاش تكتب رقم 5. وهذه رسمة. هنا تبع اي. ماما شوف. هاي مزيانة حلوة. هنا يقابل جانفي 2023. هذوما جماعة التحضيري شنو يعملوا؟ يلونوا. تحضيري مدرسة ما تعبش روحك، ما فماش لا تمارين لا حتى شيء. باهي، هنا حسيت لي فما حاجة أخرى à part هذيا، شو فما هنا؟ زينو. فما لا ورقة. باهي، بعد رقم 6. رقم 6. هذايا تعمل نهار 12 فيفري 2024. كيف كيف 6 وترد 6. باهي، هنا رقم قديه؟ 6. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 لا مش واو. تابو. ماما ادخلي انتي. قداش من رقم هذو؟ معليش هكا 1 2 3 4 5 6 6. أما هناك يجيب شجاع ما 1 2 3 4 5 6 7. باهي، هنا حرف القاء. كلهم 7. 1 2 3 4 5 6 حتى لين 7. باهي، هنا حرف القاء كيف كيف قا ميص، قميص شميز معناه. قاروس. قاروس. هذا صار نهار 16 فبراير 2024. التحضيري وراهم كيفاش يكتبوا حرف القاء في أول الكلمة، قا في وسط. صحيت، برافو. قا في وسط الكلمة، قا في آخر الكلمة. تمشي لهنا. هنا الألوان. ودي رسمة كي رسمة مزيانة. هنا نهار 19 فبراير 2000 وهي قالت لي انا رسمت. هذيك وديك هذيك. صحيت. هنا الأرقام هذوما رقم 1، هذا رقم 3، هذا رقم 2، هذا رقم 5، وهذا رقم 4. برافو، كلهم عملتهم بالصحيح. Excellent. باهي، ومن بعد هذا الشكل أرنب. هنا تبع الخط، ديما يلزمك تبع الخط، هكا الخط صحيح. وعملت لك سمايل. وفي السؤال قالت لك كل من هذه الأرانب يقفز بطريقة مختلفة، تتبع مسار قفزت كل الأرانب. قالت لك شوف كيفاش يمشي. هنا انتقلنا نهار 20 فيفري 2024. حرف الكاف. كيفي أو الكلب. كيف ورات كيفاش تكتب كيفي أو الكلمة، وكيفي وسط الكلمة، كيفي آخر الكلمة. حرف الكاف. بعد كيف كيف نتبعوا الخطوط. برافو، كيفاش تبعت الخطوط. هوني لونت parapluie ميسالش. برافو. انتقلنا إلى يوم 22. ماما 7. باهي، 22 12 هذايا ولا 22 فبراير 2024. هنا رقم 7 كيف كيف وراتك كيفاش تكتب رقم 7. برافو كنزة، هكا عملت لك بالكحلة. راهو ما يجيش تعيط، راهو حرام وعيب تعيط. ماما شوف. باهي، بعد انتقلنا لحرف القاء. قا ما رن. عرفت كيفاش نعمل قاء. صحيت، كتبت هنا قا في أول الكلمة، وكتبت قا في وسط الكلمة، وقا في آخر الكلمة، وكلمة لقلاق. بعد كندا كنا كنت تعملك هنا. هي رسمت وحدها كنزة. كنت تعملك هنا. كنزة رسمت وحدها، هاني قلت لك كنزة. نور نعمل في فيديو، راه نعمل في فيديو. ماما شوف. باهي، هنا تمرين آخر. حرف الفي. في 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 أطفاء. أطفال. هنا أطفاء، رجال الأطفاء. صحيت. هنا أطفاء، هنا ولينا ممددة، ولات كتبت الفاء وفما النصبة ورا. باهي، هنا الأرقام. ماما هذيك هذيك وين توتي. وديك وين ولا يعني. باهي، هنا الأرقام تكتب 1، هنا فما 6 صحيح كتبت 6، هنا فما 4 صحيح، وهنا كتبت 2 صحيح. يعطيك الصحة، برافو برافو. وكا هنا قالت لك عملت لك سمايل، دورت لك سمايل معلمة. كندا علاش تعمل هكاك؟ هنا عملوا رسمة زيها، برافو كنزة صحيت، الرسمة عجبتني. هنا عملت لك الكتيبة لازم ماما شوف. مي مي معلمي. هنا الخط نتاعك عملت لك واحد يضحك بالكدا برشا. علاش؟ على خاطر الخط ماهوش ما كملتش. هنا انت يظهرلي ما كملتش. شفت علاش نقول لك لازمك تكتب كنزه تعطيوك ارقام. راه باهي عايش بنتي، لازمنا نتعلموا يا نور. تي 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 هي قالت لي ارسم كل ديك. باهي باهي كنزه باهي، انا غالطه انت صحيحه. باهي هنا قالت لك الرقم 1، كل ما موجود هوني رقم 1 باش نرسموه باللون هذا، رقم 2 باش نرسموه 2 ها هو الصفر هذا باش نرسموه باللون هذا، 3 ها هو هذوما 3 ترسمهم باللون هذا، 4 المساحة اللي فيها 4 ترسمها باللون هذا. برافو صحيت، تبعت الإرشادات. هنا توتن تي في أول الكلمة، تي في وسط الكلمة، تي في آخر الكلمة. توتن باهي okay صحيت. باهي كنزة، هنا تي تي في وسط الكلمة، تي في آخر الكلمة. بنتن، شفت بي بنتن تن صحيت. طفلة. هنا انت تعرف تهجرة احنا متفاهمين، انت تعرف تهجر، تعرف شنو اللي ناقصك كنزو تعرف بنتي؟ ناقصتك الكتيبة. باهي يلزمك كي تكتب ما تهبطش تحت السطر، تكتب على تكتب هكا مستوية، ما تهبطش هكا، ما تبداش معوجة، كل كلمة كل حرف تكتبوا فيه حقه. اهبط هاي اقف اقف. باهي هنا رسمت، برافو الرسم نتاعك صحيح. هنا تعدينا الحرف الجيم كيما جميلة، اهو جميلة كيفاش تكتب، شفت بديتو تكتبوه عمناو نتوما جي، بعديك تجي تزيد الميم كتبناها قبيلة جمال، انت جميلة باش تزيد الياء جميلة، فهمت؟ تبي ميلة عندك سمايل ما تبي ميلة، تبي ميلة صحيح، فهمت كنزة؟ جميلة باهي برافو. اركح نور وديك كيف كيف هنا زادا كيف كيف تلون، هنا لازمك تتبع الخطوط. برافو كنزة. تعرف علاش نقولك تعلم اعمل الخطوط؟ باش تكتب الاي بالصحيح، باش تكتب الفاء بالصحيح. يا نور نعملوا في فيديو نور نوري في صحابنا شنو قرات كنزه في التحضيري، باش صغار التحضيري يبداو مطمئنين، وباش les mamans و les papas يبداو مطمئنين يعرفوا شنو قاعدين يعملوا. ام les papas و les mamans معناتها نتاع اللي باش يقراو في التحضيري، امهم وابوهم يشوفوا صغارهم شنو عملوا شنو خدموا. باهي من بعد شو عملنا هنا؟ هذايا كون كتالك الوالكة، كون كتالك الوالكة، المشروع التربوي، كون كتالك الوالكة. ما قطع حتى حد الورقة يا كانو. هاي الورقة كيف ها ماهيش مستوية الورقة، هاي ما هلكتها، ما هلكتهاش، هاي استويت. هاي نور ما عادش تتكلم عايش بنتي باهية، خلينا وتبع معنا شوفنا اش قاعدين نحكي، ويجا شوفنا اش قاعدين نحكي. ما قالك تشك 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 تشك. باهي باش نقرا لك شنو هو السؤال. ماما شوف ضحكة. باهي المشروع التربوي تجسيد الأدوار والمهن، ورشتي الثالثة أربط كل عامل بالوسيلة التي يستعملها. هنا أنا شفت ماكينة متاع خياطة، وهنا أنا شفت ميكروفون يغنيو بيه، وهنا شفت واحد شنو راقد هذا راقد، وهنا شفت لديك واحد مريض مريض. به donc هوني مخطلو حطت يدي. به هنا فما موزيكا، موزيكا هنا شكون هذا؟ هنا الطبيب، وهنا الطبيب، وهنا هذا اللي في الطيارة. اللي في السماء في هذاك. السماء في الصاروخ، وهنا اللي قاعد يخيط. donc انت يعطيك الصحة، برافو، ربط درا. اللي يخيط هنا ماكينة، هذايا الموزيكا اللي يغني، هذايا اللي راقد الطبيب يداوي فيه، وهذايا اللي في السماء كما قلت انت، اللي في الطيارة في الصاروخ. برافو كنزة. باهي، جينا لهنا قالك هذيك مهرج خرج منهاج معراج، كيما جاي، كيما كلمة جاي، شفت الجميلة؟ جميلة. صحيت. جميلة. به من بعد. غلط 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 كيك كيك. ايجا كنزة، ايجا باش نوريو اصحابنا. عيش تذكر انت شنو تذكرت، شنو عملت؟ انا رسمت. المشروع التربوي، تجسيد الادوار والمهن. غلط هذا غلط. ورسمت هنا. مهرج. صحيت، هذا مهرج الاطفال، هكا يوري فيك كيفاش تكتب ماما. الجاي. صحيحة. صحيحه، برافو. هنا رسمتها بالكدا. هاي هنا جي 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 جي، صحيح، تبعت نقاط. هنا انت كان نعطيك كراسة من غير نقاط، زعما تبعت، تعرف تبعها ولا لا؟ تعرف تقمر تكتب كيما هكايا؟ تو نوريك كيفاش تقمر تو. لا نعرف. اي تو تتعلم. انت شنو، انت باش تقعد ديما ما تعرفش كنزه؟ قل يغزل، انت باش تقعد ديما ما تعرفش؟ لا. باش تتعلم ولا تتعلم وتوري صحابك كيفاش تعلمت؟ ها ولا تحب كان انت تتعلم؟ اللي يشوفوا فينا راه صحابك اللي يشوفوا فينا، تعطيهم السر كيفاش تعلمت باش يتعلموا هما زادا. احنا علاش نعملوا في فيديوهات؟ شفت فلوس. ليه مش هيك، احنا نعمل في فيديوهات على الجو، باش نبداو عاملين جو باش العباد يشوفونا، باش نهار اخر انت كي تكبر تعرف تشوف روحك كيفاش كنت تقرا. نحي ساقيك من rideau. احنا علاش نعمل في فيديوهات؟ نعملوا باش انت كي تكبر تولي طبيبه. طبيبة. تشوف روحك كيفاش كنت تقرا. كيفاش كنت وانا صغيرة، كي ننسى انا وانا صغيرة صحيت. نشوف روحي. صحيت. وحاجة أخرى علاش؟ باش الصغار اللي يبداو خايفين يقولوا واه يا أخي أنا باش نولي نعرف نقرا، يا أخي أنا كيفاش نعمل، شو يعملوا هما في القراية، يا أخي هما شنو يقراو، شنو تعمل أنت تو؟ توريهم تقول لهم شوف راهي سهلة، هاني شوف عملت أنا. وأنا راني فما صغار ما يحبوش يمشيو المدرسة، فما صغار ما يحبوش يمشيو المدرسة، شنو هي تقول لهم أنت؟ تقول لهم ليه، راه المدرسة محليها. بيه هذايا عملتوا الارقام هنا، هنا شنو تلون؟ نلون الكيك. الرقم اللي موجود. الرقم اللي هنا موجود. زوز. 2. هنا 5. هنا 5 8 6 7. برافو. بعد كيف كيف هنا علاش يقولوا لكم تبعوا ايوه اختار هي تعدى. بقى نقول لك علاش. هكاك تعدى. باهي نجم نقول لك انا حاجه، علاش يقولوا لنا المعلمين يلزمك تعمل تبع الخط هذا؟ على خاطر الحروف فما خطوط ملتويه، هاو شي هاو رطا هاوية، مش كيف كيف. يلزمك انت تتعلم الخط كيفاش تدور، تستعمل انت كيف انت تتحكم في الدوره، انت تعمل الرسم اللي انت تحب عليه. فهمت كنزه؟ باهي ابعد على rideau، يجا من هون، يجا بحذايا، يجا من هون، يجا بجنبي، يجا العباد تتفرج فينا راه، لان حتى انا نحبك برشا. هذايا حرف الشاء، شي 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 شي، من بعدك تكتب شرطي. 6. باهي هذوما بعدك باش نكتبوهم باهي في كراسة. كان هذيك خاطر أنت قالوا déjà لك كتبتهم خايبة. عمال. هذوك ما قالوا لك خايبة. لا ما قالوا لهاش خايبة، قالوا لها باهي، عملت بالصحيح. باهي من بعد هنا مهن أخرى، هذايا هاو تراكتور، هذايا هاو صاروخ، هذايا كرهبة، وهذايا شنو هي هذايا؟ درا. دي كان درا. باهي شاش نعملوا احنا؟ هذيك كهرباء. باهي شاش نعملوا؟ نشوفوا الحاجات السهلة، نبداو بالساهل. التراكتور شكون اللي هذايا هاو في الأرض، هذايا في السماء، هذايا بوليس، وهذايا طفلة. أول حاجة تعملها شنيا؟ أنت أسهل حاجة، نمشيو ديما لأسهل حاجة، نبداو بأسهل حاجة. كي تبدا في الامتحان، ديما تمشي لأسهل حاجة. باهي يا روحي، باهي. اول حاجة البوليس هذا يمشي البوليس. برافو. ودايا اللي يطير في السماء يطير في السماء. برافو. ودايا كيف تنقدو هذيك توا؟ اللي برافو كنزة، نسمع فيك. يقرا في كيف ما تنقدوها؟ نعرفش، قاعدة نتبع انا تو من بعد. تراكتور. التراكتور اللي يمشي للارض. برافو. اللي تقعد راهي هذيك تبعت انا ما عرفتهاش، ما فهمتهاش، اما هذيك الحل الوحيد غادي نذكرتها. هديك متاع fire وواحد يبدا اطفي. ايه. به، برافو. به، donc هنا شي ورا وطا. شوشي. اي، شرطي. من بعد شي شوربة. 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 من بعد شي ومي وع شمعة شمس شعر. به، بعد هنا شجرة، شي في أول الكلمة، شي في وسط الكلمة، شي في آخر الكلمة. هنا شجرة الأول هكا عملت سمايل. بعد هنا هكا كيف كيف تعلم كيفاش تبع النقاط باش الحروف تكون يدك متمرسة. باهي، هنا ال clown عنده الارقام وانت يلزمك تكتب الارقام الناقصه. شنو هو الرقم الناقص هنا من الاول؟ رقم الرقم الواحد. ومن بعدها لهنا تجي 3 5 7 9. صحيت، وانت كتبتهم بالصحيح. ولنا صحيح، ماما برافو. هذا صار نهار 1 افريل 2024. باهي. درا حتى دوما زاد باش تقولك عليه. هذايا الحساب. هدية. هنا سامحها باش نقول لك، هنا قالت لك حاجتين ماسك، وهذا شنو هذا؟ هديك. حاجتين مع حاجة قداش يطلعوا الجمع؟ قداش عندك من حاجة؟ هدوما 2. مو واحد، هذايا واحد، هذايا واحد. لا انا تنقول لك. هو يتم هو يتبقى هذيك تعمل في حرف التوك هذيك تشم في البارفان ماما. اي قل لي، اي ايش قل لي؟ حق واحد يساوي مع 2 شو يساوي؟ يساوي 3. صحيح. واحد مع واحد وواحد. هذايا واحد وهذايا واحد. تبع تصاور خبز، ها خبز وباكو حليب. واحد ودايا 2. واحد، هذايا واحد وهذايا واحد، واحد وواحد يساوي 2. عرفت واحد وواحد يساوي 2. كهو كنزاي كهو قعدت فيها برشا كهو. باهي OK. 2. ياسر قعدت فيها راهو، عليه قعدت فيها ياسر هكا. يلزمك تكون، قلت لك يلزمك تكون rapide راه. شو معناها rapide؟ rapide super hero. سريعة معناها. سريع. نقعدوش فيها برشا، 2 1 مع 1 قعدت ياسر فيها. باهي، هنا باش نعاودو نعملو الأرقام. أي. ها؟ 2 3 5 6 8 10. صحيت، خاطر انت تبعت بالصحيح، فما 4 فما 7 فما 9، donc انت عرفت اللي الحساب دايما هو. باهي، هكا عملت لك سمايل، برافو. باهي، توا رمضان كريم، هنا صورنا. بعد فما شهر رمضان، شهر الصيام، را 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 راكوز. را كيما رمضان را. كيما راكوز. هكا عملت لك سمايل. راكوز. برافو. به، بعد هنا صاروخ، هكا حرف الصاء، صاروخ، عملت لك سمايل، صا في أول الكلمة. شفت كيفاش تكتبها؟ بعديك تنوريك كيفاش ماما تعلمها. شوف ما سمتش قتلي سمايل. هي هنا سمايل مش على الألوان راه، سمايل خاطر انت هي توا مركزة على الحروف راه مش على الألوان، مانيش نلونو هنا. باهي كنزة. هي قتلي هكاك نلونو شنو شوية. باهي، اما انا هنا عجبوني الكتيبة نتاعك، الكتيبة نتاعك كلها صحيحة، برافو. بعديكا في الكراسة تنوريك كيفاش نعملوا نقاط وتتعلم تجمرهم وحدك النقاط باش تتذكرهم كيفاش تكتبهم. يا نور. كنت انا محمد علي. هنا سنجاب، برافو. لونت واستعملت الالوان وعرفت كيفاش تحصر روحك في النقاط. برافو كنزة. وحاجة أخرى عجبتني كيفاش بدلت الألوان، برافو. به هنا صار هذا نهار 5 أفريل 2024. ما ذكرتش هذا شنو السحور. سي، حرف السي، سحور، سي هايك سي سي. السحور، قوم السحور، قوم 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 سحور، قوم قوم. باهي، كتبت لك زاده هوني سمايل. مرة جاية تنجم تتحسن أكثر. هو سي سي صعيب عليك شوية هنا خاطر ما فماش ما نك... سي. كيما يسرى. اه سي، ليه انت عاد باللي. باهي، هنا نرجعوا للحساب. هنا انا تنقول لك 3 مع 1 يساوي 4. اللي هما هذوما ثلاثة بنات مع وليد. بعد هنا ثلاثة دبابز. لا، هذوما 3 بالفرفان. واثنين اثنين شنو؟ ديك زادا بارف حمير rouge à lèvres. اي، rouge à lèvres. 2 من ال rouge à lèvres ويساوي 5. باهي، برافو. وهنا شنو قالك؟ قالك أساعد الرجل ليسلك الطريق صحيحة. هو يمشي الراجل باش يحب يخلط لهنا، كيفاش يعمل؟ باش يمشي هكا وهكا وهكا. وهكا. وهكا وهكا. صحيح، ديما نتبعوا الخطوط هكا هكا كيفاش نتعلموا كيفاش نكتبوا، فهمتي يا روحي؟ فانوس. هذا صار نهار 4 أفريل 2024. جميلة الدريسي. ايجا كنزة، ايش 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 ايش. في في هنا تكتب في، بعد اللوطة تكتب فانوس. برافو. انت كتبت هذه فانوس، هذه انت ولا مش انت؟ انا. في، عجبتني كيفاش عاودتها، برافو برافو اللي انت كتبتها، برافو. به، بعد. من بعد تنقول لك هنا واحد. استنى، أربط. اه، لحظة بركة. كل مشهد. كل مشهد. هدايا ما هي بنية تشوفها في القاعة ودايا هذا اللي هي مناسب. ما ودية لابس كرتابة ما باش يمشي مدرسة يوصل لهوني، ودية عاد شدة كيس وتشرب باش تمشي لهوني. و هذه هو في كورة في شيء. ادي يلعب في كورة هو. ودي هدية ما وشدة سطل. يمشي سطل. ودية ماي هدية بالونة كبيرة. واربع بالونات صغار يساوي 5. دو شو ما دو؟ قرودة. دو. قرودة. ايه، قرودة، اثنين من القرودة واثنين من سكوتر. برافو. يساوي 4. برافو. و واحد بالونة كبيرة. و4. كرات، كرة ديك. لا لا لا، مش كورة، بالونة صغيرة. آه، بي. و خلي يساوي 5. بي. درا، لحظة برك. تبي يسأل شيء، احنا هنا يهمنا الارقام كنزة، احنا هنا نتعدى. اثنين من القرودة. البيت فيها زوز قرودة، فيها زوز كوت، قد البيت قداش فيها من حاجة؟ و فما 4. واثنين سكوتر. برافو. يساوي 4. بيه، donc هذا صار حتىش لنهار 4 أفريل 2024. نص ساعة توا تعديت على الفيديو متاعنا. إن شاء الله تكونوا خذيتوا فكرة. شنو اللي صار في من شهر فيفري، مارس وافريل. الفيديو الثالث باش نكملوا شمازال الفيديوهات الجايين، نعرفش قداش من فيديو باش نعملوا، باش نشوفوا شنو اللي صار في الاشهر الاخرانيين نتاع العام اللي قراتو كنزوته في التحضيري. نحبكم برشا، سلام. سلام.